لقد أصدرت المحكمة الشرعية حكما بذبح هذا الزنديق الفاسق بعد أن ثبتت عليه تهمة التخابر مع القوات العراقية. ذلك لهم خزي في الدنيا ولهم في الآخرة عذاب عظيم. يعني الواحد وين ينطي وجهه؟ أنا غاح أنقتل لأني ضد داعش، بس منو غاح يترحم علي إذا أنا بنظر داعش كافر، واللي يحبون داعش يخشعوني مرتد، ويلي قيحاربون داعش يخشعوني أستاهل. بس من غاح تتحرر الأرض غاح تخشعون مقابر بالموصل مليانة شهداء. هي الطائفية تخلي الناس تخشع ابن الحشد الشعبي اللي تيرك أهله حتى يحرر العراق، تخشعوا عميل لإيران، وتخلي الناس يلي تحارب داعش يخشعوني عميل للإرهابيين حتى لو قتلوني داعش. الطائفية يعني الشعب قرر ينتحر.